السلام عليكم ورحمة الله وبركاته. How are you? In today's video, we are going to study General Vision Unit 4 Vocabulary and Structures. Are you ready? So, let's start. General Revision Unit 4 Historic Historic Arch Arch Castle Castle Theater Theater Temple Temple Stadium Stadium Statue Statue Ruins Ruins Awesome Awesome Entrance Entrance Stones, stones, rubbish, rubbish, bin, bin, packed, packed, culture, culture, vase, vase, Powell, Powell, pot, pot, coin, coin. Mask, mask, figure, figure, ring, ring, necklace, necklace, papyrus, papyrus, clay, clay, wood, wood, metal, metal, objects. Objects picnic picnic pole pole map map diagrams diagrams pray pray behave behave protect protect recommend recommend complete complete touch touch visit visit imagine imagine call call paint paint insects insects mirrors mirrors mix mix repair repair cover cover label label definitions stadium a place where you can watch a sports match مكان بتشاهد فيه ماتشات الكورة arch an entrance to another place مدخل لمكان آخر a curved part of building half circle يعني منحنى جزء من مبنى أو half circle نص دايرة من مبنى اللي هي مدخل تعتبر mosque a place where Muslims pray مكان حيث يصلي المسلمون ده mosque castle a place which have very strong walls مبنى له حوائط قوية ruins not a complete building مبنى غير مكتمل يعني اتكسر the broken parts الأجزاء المكسرة that are left الباقية of a building or a city من مبنى أو من مدينة guide A person who can show you round a place هو الشخص اللي بيوري لك الأماكن ancient معناها very old قديم جدا view what you can see from the top of, a, of something ما ترى من أعلى مبنى أي حاجة بتشوفها قدامك ده اسمه view touch put your hand or
another part of your body on something. إنك تضع إيدك أو جزء من جسمك على شيء اسمه touch, لمس. Awesome, amazing, very good, great, شيء رائع ومذهل عظيم. طبعا تساوي awesome. Expressions, التعبيرات. Bring packed lunch. Have a shower. Look good. Drop letter. Be interested in. Make bread. Leave straight way. Plan properly. Make food. Prepositions. حروف الجر. Come from. Decide to. Infinitive. Go into. Keep away. Look around. Paint around. Protect from. Take off. Go back to. يرجع أو يعود إلى تاريخ يعني. Language. Must. القاعدة must معناها يجب أن. للضرورة والإلزام. ما يجب علينا فعله. Subject must infinitive. Subject must infinitive. They must arrive on time. لابد أن تأتي في الموعد المحدد. هنا must arrive. You must listen to the teacher. يجب عليك أن تنصت للمعلم. تسمع كويس للمعلم. Must listen. فاستخدمنا هنا must بمعنى يجب أن للإلزام. Mustn't تستخدم للتعبير عن شيء من المهم أن لا نفعله. هنا تحريم, لا يجب أن تفعل الحاجة دي. You mustn't be late. لا يجب أن تتأخر. You mustn't be late. In the museum, في المتحف, you mustn't touch the objects. You mustn't touch the objects. في المتحف لا يجب أن تلمس الأشياء. في السؤال بنقدم must على الفاعل. Must subject infinitive. Must the boys wear the school uniform. هل يجب على الطلبة ارتداء الزي المدرسي؟ Number two, the past continuous tense. زمن الماضي المستمر. يتكون الماضي المستمر من was, were, plus verb plus ing. فاعل was, were زائد فعل مضاف له ing. I, he, she, it, was, we, they, you, where, وبعدهم الفعل مضاف له ing, ده تكوين الماضي المستمر. I was playing football all day yesterday. كنت ألعب كرة طوال يوم أمس. هنا بيقول امبارح اليوم كله كنت بلعب كرة. يبقى حدث مستمر فنستخدم ماضي مستمر, ما نستخدمش ماضي بسيط. يعني هنا نقول was playing, ما نقولش played. We were visiting the zoo at 6 o'clock yesterday. في الساعة السادسة أمس كنا نزور حديقة الحيوان. هنا حدد الوقت بالضبط, قال الساعة 6 امبارح. طالما وقت محدد في الماضي نستخدم على طول ماضي مستمر. Negative في حالة النفي. النفي الماضي المستمر بنستخدم wasn't, weren't plus verb plus ing. I wasn't playing football at 6 o'clock yesterday. ما كنتش بلعب كرة الساعة 6 بالأمس. I was not playing. They were not studying math. ما كانوش بيذاكروا رياضة. Were not studying. ماضي مستمر. أما في حالة السؤال بنقدم was or were على الفاعل. Were you playing football all day yesterday? Yes, I was. No, I wasn't. هنستخدم نفس الفعل المساعد.
When were you playing football? متى كنت تلعب كرة قدم؟ الاستخدام يعبر زمن الماضي المستمر عن شيء كان مستمر في وقت محدد في الماضي، حاجة كانت بتحدث في وقت محدد في الماضي، اللي هي استخدمنا معها زي المثال اللي فوق ده. We were visiting the zoo at 6 o'clock yesterday. أول ما يحدد بالساعة أمس يبقى الحدث هنا مستمر، عشان كده بنستخدم ماضي مستمر على طول. تستخدم أيضا للتعبير عن حدث كان مستمر في الماضي عندما قطعه حدث آخر، هيبقى ماضي بسيط الحدث الثاني. الحدث الأول اللي كان مستمر هيكون ماضي مستمر، الحدث الثاني ماضي بسيط. الكلمات الدالة عليه: all last week بستخدم ماضي مستمر، the whole day، the whole day طوال اليوم بستخدم ماضي مستمر، all day yesterday طوال يوم أمس، at ساعة yesterday في الساعة كذا بالأمس. كل الحاجات دي بستخدم معاها الماضي المستمر مع الروابط الزمنية اللي هي بتعبر عن شيء كان مستمر في الماضي عندما قطعه حدث آخر. While mom was cooking، بينما والدتي كانت تطبخ، هنا حدث كان مستمر. Grandfather arrived، هنا جه جدي وصل فقطع الحدث، فبقت الأولى مستمرة والحدث الثاني اللي قطعه ماضي بسيط. While mom was cooking، grandfather arrived، جدي وصل. بينما ماما كانت تطبخ، جدي وصل. When بيجي وراها ماضي بسيط ماضي مستمر. When grandfather arrived، عندما وصل جدي، mom was cooking، كانت تطبخ. إذن while بعدها ماضي مستمر اللي هو was where، زاد الفعل مضافا له ing، الحدث الثاني هيكون ماضي بسيط. لو while في نص الجملة، البسيط هيبقى في أول الجملة بعد while، برضو ماضي مستمر. when بعدها ماضي بسيط والحدث الثاني ماضي مستمر، لازق بعد when على طول ماضي بسيط. طيب ينفع الاثنين يكونوا مستمر؟ يجوز الاثنين يكونوا مستمر. لو الحدثين ما فيش واحد فيهم قطع الثاني، فالاثنين يكونوا مستمر مع while. While mom was cooking، grandfather was reading the newspaper، جدي كان يقرأ الجورنال. هنا كانت واحدة بتطبخ واحدة بتقرأ الجورنال وهكذا، فالأحداث ما فيش تقاطع بينها. لكن لو كان الحدث مستمر، فجأة تليفون رن، الباب خبط، النور قطع، ده قطع الحدث اللي كان مستمر. مثلا واحد بيقول ايه، while I was studying English، بينما كنت أذاكر English، the light went out، النور قطع. هنا كان الحدث المستمر المذاكرة، فجأة النور قطع، كان الحدث اللي قطعه، فالحدث الثاني كان ماضي بسيط والأول ماضي مستمر اللي كان مستمر في الحدث. ده بالنسبة ليونت 4، والسلام عليكم ورحمة الله وبركاته.